انا puisque نقعدوا في الحقيقه، انا فرحت حاجه، انا فرحت باللي la Coupe d'Afrique هذه سوف تكون مختلفة عن سابقتها. لماذا؟ ما يكونوش بزاف عوامل خارجيه، peut-être يكون problème d'arbitrage، peut-être يسيو يسرقوك هكذا gauche à droite، mais من العوامل الخارجية الكبيرة كالمناخ، كالملاعب، يعني الاكل وما شابه. الملاعب. L'altitude. الملاعب مازال ما شفناهاش. مصطفى. لا لا، درك bon، شوف، نكلموا الحقيقه، يعني المغرب ثاني عنده منشات رياضيه، يقدر ي organiser une CAN. علاش انا c'est un pays voisin، déjà on a les mêmes caractéristiques. صحيح. Donc على بالك les joueurs، surtout les binationaux، les binationaux اللي ما عندهمش المناخ قريب للمناخ الاوروبي. اللي ما عندهمش la capacité d'adaptation في l'Afrique noire، parce que l'Afrique noire صعيبه. حنا كصحفيين كي نروحوا تما déjà نتعبوا، ما راناش نلعبوا ونتعبوا، يعني المناخ c'est انا حلفت ما نروحش l'Afrique noire، حلفت، tu vois. والمغرب تروح مصطفى معزوزي؟ ان شاء الله، bien sûr، نروحوا ونكونوا دعم قوي للمنتخب الوطني. للفريق الوطني، وان شاء الله نشوفوا كاس افريقيا جميله. ان شاء الله. لما لا؟ واش حبيت نقول لك، donc le contexte. توفيق قريشي تروح؟ ما تسمحليش ظروف باش نروح. Le contexte. معناتها؟ لا، ما ظروفي ما تسمحليش باش نروح. تفضل. شوف، le contexte est différent، donc انا نتوقع باللي الفريق الوطني سوف يكون في احسن الاحوال من هذا الجانب، c'est important. صحيح، bien sûr. Donc كي نوليو les adversaires تاع l'équipe nationale، donc déjà عامل المفاجاة ما كاش، عامل المفاجاة ما كاش. على بالك باللي لعبت تلعب مع la Guinée équatoriale اللي عندك دارت لك شامه، شامة ما تنحاش à vie، هي اللي هي حبست السلسلة، la série de 35 ماتش. السلسلة التاريخيه، نعم، 35. فهمتني، ويعني après، juste après ربحناهم aller-retour، donc نعرفوهم مليح. البوركينا فاسو، les trois dernières rencontres اللي لعبنا معاهم كاع قضاو ب match nul. درنا match nul في كاس افريقيا. كاس تصفيات كاس العالم درنا. صحيح. 2-2 في المغرب، ومن بعد درنا match nul، ما على باليش les éliminatoires تاع la CAN ولا. نسيت صراحه. نسيت. و la dernière CAN درنا معاهم 2-2. C'est une équipe imprévisible، tu vois، تقدر، لكن الفريق الوطني حنا نروحوا باش نفوزوا بكاس افريقيا.